سنڌ جو سدا ملوڪ شهر ٽنڊو محمد خان ۽ ٽنڊي محمد خان جي حيدر شاهه بخاري اسٽاپ جو رهواسي درديلو شاعر ڀاء گل محمد زئور پنهنجي محبوب محبتن کي ساريندي ڪجهه نثري سٽون به لکيون آهن ۽ انهي سان گڏ پنهنجو هڪڙو نظم به ڏياري موڪليو اٿس. دلبر جڏهن ڌار ٿيندا آهن ته واقعي ئي نيڻن مان ننڊ هلي ويندي آهي. لاڙ جي مهڪڻي مٽيء جي خوشبوء جو قسم ته جنهن سان پيار ڪيم اهو بيوفا به اهڙو نڪتو جو عقل ئي دنگ رهجي ويو. هن جا سڀئي قول ۽ واعدا ائين هئا جيئن ڪاڙهي ۾ برف، جيئن وقت جا ڪانٽا، جيئن اٿندڙ ويرون، جيئن لهندڙ سج، جيئن گهلندڙ هوائون ۽ جيئن اڏامندڙ پکي يا جيئن مٽجي ويندڙ موسمون. ها هو بلڪل منهنجا سڀئي پيار، انگل ۽ آر وساري موسم وانگي مٽجي ويو. ۽ پوء مون ائين لکيو بشير ڀاء ته مٺا محبوب مٽجي وين اها ئي ڳالهه ماري ٿي. مٺا محبوب مٽجي وين اها ئي ڳالهه ماري ٿي وساري واعدا ويٺين هجئي بس حيف او راڻل ڳولهي ڪي فائدا ويٺين هجئي بس حيف او راڻل نه هلائي پاڻ سان گڏ ۽ نڪين دلدار منهنجو ٿين عنايت عشق محبت جي ڪرڻ پهرين ڀلا ڪهڙي هلي ڏينهن چار گڏ جاني هاڻي ڀلا گلا ڪهڙي؟ ڀلا ڪهڙي سبب سهڻا وساري قرب منهنجي کي ٻڌاء تون سڄڻ سائين ٿي مون کان آخر خطا ڪهڙي جدائي تنهنجي جانيئڙا هينئين کي هاڻ ڏاري ٿي مٺا محبوب مٽجي وين اها ئي ڳالهه ماري ٿي مٺا محبوب مٽجي وين اها ئي ڳالهه ماري ٿي جهڙالي مند ۾ مون اڄ اوهان جي ياد ۾ تڙپي لڇي گهڙيون گذاريون ڪي انهن جو ڇا پتو توکي کيوڻ جا کيل ڏسندي ئي اوهان جا ميل مون ساريا ڊڪندي ڪا ڊيل ڏسندي ئي اوهان جا ميل مون ساريا، ڏٺم آڪاش جي اوٽي ڪڪر ڪارا ته او پيارا اوهان جا زلف ساريندي اکين مان آب هاريندي سڏيو مون سانورا توکي نه سرڙو تو ڏنو جاني مٺا پو نيڻ بارش جيئن گلن جي ڳوٺ تي دلبر سڏيو پي توکي ڪجهه غيرن وين پي هٿ هٿن ۾ ڏئي انهن جي ڪوٺ تي دلبر گلائون گل محمد چئي ڪيون ات تو اسان جون ۽ ٻڌيون پئي زور جانيئڙا خبرون ڪجهه اور جانيئڙا ٻڌيون پئي زور جانيئڙا خبرون ڪجهه اور جانيئڙا اوهان جي بي رخي اهڙي اندر ۾ آڳ ٻاري ٿي مٺا محبوب مٽجي وين اوهان جي ڳالهه ماري ٿي مٺا محبوب مٽجي وين اها ئي ڳالهه ماري ٿي.